آسٹریلین دوند آ جی، بہت ٹاپ کلاس اور بہت بڑا، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں جنید بٹ تے تساں تکنے پے ساڑا یوٹیوب چینل کشمیر دیسی کلچر۔ ہن اساں منڈی نی طرف جانے پے آں کہ کوئی بیڑا شیڑا تکی آنا قربانی آستے، تے اس آستے اساں ہن منڈی نی طرف جانے۔ منڈی پتہ نہیں لگی ہے یا نہیں لگی، لیکن بے شمار جانور میں اگے پچھے تکے ہائی وے پر کوٹلی۔ تے ہن اساں ادھر جلے آں، تے جے کوئی صحیح جا لبھی آ تے ہنی اساں، نہ لبھا تے فر مڑی اساں ٹھی۔ نیکسٹ ڈے اچ کوئی چیک کرساں جائی تے۔ تے ہن اساں جانے پے آں جناب عالی، بالکل ہائی وے پر پہنچی آئے آں۔ اے جناب عالی کوئی داند ہے کھلتے، تے کچھ اے رار پار کھلتے روڈاں پر۔ اساں اے تکنے آں، انہاں چوں منڈی وی اوپر اگے لگی ہے۔ چیک کرنے ہن جیڑا کوئی آسٹریلین دوند آ جی، بہت ٹاپ کلاس اور بہت بڑا، ماشاءاللہ۔ اچھا، اے دوند وی ہے جناب عالی، بڑا خوبصورت آ۔ اس تو ہٹی دا او دوند۔ اے بہت زبردست جانور ہے جناب۔ اساں ہن پسند کرنے پے آں، پسند کوئی نہیں اچھنا، پسند کیا اچھنا جناب، ریٹ بہت زیادہ ہے۔ او چیک کرنے اساں انشاءاللہ، جیڑے وی کوئی اساں کی پسند آیا تاں انشاءاللہ او اساں قربانی آستے انشاءاللہ۔ باقی تکنے آں۔ اچھا جی، اساں کافی جگہ پھری ٹری چیک کیتا، اساں کی کوئی بیڑا، کوئی داند صحیح جا اساں نے مرضی نے مطابق نہیں دسیا۔ ہن اساں ہور اک دو جگہ جاساں تے تکی اساں، جے تے لبھی ہے جاساں، نہ لبھا تے واپس گھر جاساں ٹھی۔ نیکسٹ ڈے جیڑا کل اسی انشاءاللہ، کل اساں پراپر ولاگ بناساں، جدوں داند ہنی ہندا، فر اساں ولاگ صحیح سٹینڈرڈ نا بناساں۔ وقتی اساں منڈی چیک کرنے آستے گئے ساں۔ تے ہن دیو اجازت، اللہ حافظ۔